بنگلي کان اسان جو پيارو دوست امين کوسو ۽ اعجاز کوسو ڪجهه اسان کي سٽون ڏياري موڪليو آهن. هڪ يادون تنهنجيون، ٻيو وري شام جو حسين پهر. تو بنا هي زندگي ائين ويران ٿي لڳي جيئن ميلي ۾ ڪو ٻار وڃائجي ويو هجي ۽ گهر جا ڀاتي سڀ پريشان ٿي ويندا آهن. اسين به تو بنا پريشان ۽ اداس رهندا آهيون. پريشان ۽ اداس رهندا آهيون. هي شامون ته گذري وينديون پر تنهنجون يادون هن دل ۾ هر پل ياد رهنديون. رات جو وري آئون اڪيلائي ۾ ويهي توکي پيو ساريندو آهيان. توکي پيو ساريندو آهيان ۽ اکين مان لڙڪ ڪري پوندا آهن. سچ پڇين ته مون توهان سان سچي محبت ڪئي، پر تو مون سان ڪوڙا واعدا ۽ وچن ڪيا. آئون تنهنجو آهيان، اسان کي صرف ڪوڙا دلاسا ڏنائي. محبت تنهنجي ڪنهن ٻئي سان هئي. اڄ اسان جي دل رت جا ڳوڙها پئي روئي، ها رت جا ڳوڙها پئي روئي، وقت آيو ته ساريندي يار، وقت آيو ته ساريندي يار.